پاکستان فٹبال فیڈریشن ءُ سعودی فٹبال فیڈریشن ءِ گوں معاہدہ بوتگ۔ معاہدہ ءِ تہا فٹبال گہتری ءِ واستہ دوئیں ملک یک دگہ چہ تعاون کناں۔ پی ایف ایف ءِ صدر محسن گیلانی ءُ سعودی فٹبال فیڈریشن ءِ سروک یاسر المسحال ءَ ایم او یو ءِ سرا دستخط کتگ۔ معاہدہ ءِ تہا کوچ ڈیولپمنٹ، ویمن فٹبال ءُ یوتھ فٹبال ءِ سرا کار کنگ بیت۔ لاہور ءَ غیر قانونی افغان شہریاں انخلا گڈی مراحل ءَ سر بوتگ۔ کیپٹل سٹی پولیس افسر سی سی پی او بلال صدیق کامیابی ءَ دراہیں غیر دستاویزی افغان باشندہاں واتری ءِ واستہ کریک ڈاؤن ءِ حکم داتگ۔ ابید آہانی کہ ہما جائز وڑا ادا جاہمنند اَنت۔ بلال صدیق کامیابی ءِ سرا زیر صدارت سینئر پولیس افسرانی دیوان بوتگ۔ پاکستان ءَ وتی نو نزیکیں ملکاں گوں ہوار تجارتی خسارہ روکی مالی سال 2025 2026 ءِ اولی سے ماہی 34.54 درسد گیشی ءَ گوں 3.93 ارب ڈالر داں سر بوتگ، ہما کہ گوستگیں سال ءَ ہمے وہد ءَ 2.921 ارب ڈالر بوتگ۔ بنشون ءِ ردا خسارہ ءِ گیشی مزنیں سبب پاکستان ءِ دمگی ملکاں برآمدات ءِ کمی اِنت، سوائے چین ءَ اودا معمولی بہتری گندگ بیت۔ امریکہ ءِ درخواست ءِ سرا برطانوی فوجی غزہ امن منصوبہ ءِ نگرانی ءِ ہاترا اسرائیل ءَ تعینات کنگ بوتگاں۔ برطانوی میڈیا ءِ ردا برطانوی فوج ءِ یک سینئر کمانڈر ءِ محدود تعداد ءِ فوجی امریکہ ءِ درخواست ءِ سرا غزہ امن منصوبہ ءِ نگرانی ءِ ہاترا اسرائیل ءَ دیم دئیگ بوتگ۔ برطانوی وزیر دفاع ءَ پیر ءَ لندن ءَ کاروباری راہشون ءَ چہ تران کنان ءِ نیام ءَ اے تعیناتی تصدیق کتگ۔ نوشکی ءَ سلاہ بندیں ارش کنوکانی تیرگواری ءَ چہ دو پولیس اہلکار شہید بوتگ۔ ایشانی پد حملہ آور فرار بوتگ۔ پولیس اہلکارانی لاش نادراہ جاہ ءَ سر کنگ بوتگاں۔ پولیس ءَ دمگیر ءَ زوران ءَ حملہ ارش کنوکانی شوہاز بندات کتگ۔ صدر آصف علی زرداری ءَ چہ سینیٹر فیصل واوڈا ءِ بلاول ہاؤس کراچی ءَ ہاسیں گند ءُ نند۔ ون ٹو ون طویل گند ءُ نند ءَ ملکی سیاسی جاور حال ءِ سرا تبادلہ ہیال۔ آصف علی زرداری ءَ چہ گند ءُ نند ءَ فیصل واوڈا ءِ در ملک ءِ تر ءُ تاب ءِ پد پاکستان آمد ءَ سر بوتگ۔ صدر آصف علی زرداری ءَ فیصل واوڈا ءَ مروچی آئی ءِ سالگرہ ءِ سرا مراد بات پیش داتگ۔ سندھ ہائی کورٹ ءَ سچل ءِ دمگ ءَ چہ بیگواہیں پیسریگیں ایم این اے ناصر پنوار ءِ بازیابی ءِ درگت ءَ درخواست ءِ سرا گمشدگی ءِ مقدمہ درج کنگ ءِ کڈنی داتگ۔ سندھ ہائی کورٹ ءَ اے کیس ءِ سماعت بوتگ۔ ایس ڈی پی او سچل، ایس ایچ او آمدگس ءَ پیش بوتگاں۔ آئی ءِ موقف اپنائینتگ، بیگواہیں شہری ءِ تلاش ءِ عمل برجاہ۔ درخواست گزار ءَ گوشتگ کہ نثار پنوار کساس 2 ماہ ءَ چہ لاپتہ اِنت۔ سیکیورٹی فورسز ءَ سوبمندی آپریشن کنان ءَ یک خوارجی ہلاک کتگ، وہدے کہ یک ٹپی جاور ءَ فرار بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا فورسز ءِ باجوڑ ءِ دمگ ءَ خوارجانی ہلاپ کامیاب کاروائی ءِ رد برجاہ اِنت۔ انتر چیریں ہال ءِ ردا شاہی تنگ ءِ موجودگی ءَ گاری ءِ سرا گاج جنان ءَ سیکیورٹی فورسز ءَ سرجمیں کاروائی کتگ، ہمودا کہ خوارج ءِ نیام ءَ شدید دو نیمگی تیرگواری بوتگ۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ مدارس یا مساجد ءِ بندش ءِ درگت ءَ پندل سازی کنگ بوگ ءَ اِنت، ہرچ مدرسہ بند کنگ نہ بوگ ءَ اِنت۔ کراچی ءَ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءَ چیئرمین سنی تحریک محمد سروت اعجاز قادری ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ موہ ءَ سینئر وزیر سندھ شرجیل انعام میمن ءُ صوبائی وزیر سید ناصر حسین شاہ ہم وزیر داخلہ ءِ ہمراہ بوتگ اَنت۔ نائب مزن وزیر ءُ وزیر خارجہ سینیٹر اسحاق ءُ سعودی عرب ءِ وزیر خارجہ دمگی جاور ءُ حال ءُ بالخصوص غزہ ءُ فلسطین ءِ معاملات ءِ سرا تبادلہ ہیال کتگ۔ خطہ ءِ قیام امن ءُ استحکام ءِ ہاترا مشترکہ عزم ءِ اعادہ کتگ۔ ربالکار ءِ ردا دوئیں وزرائے خارجہ باہمی دلچسپی ءِ امور ءِ سرا قریبی رابطہ بوگ ءِ سرا ہم تفاق کتگ۔ لبنان ءِ مزن وزیر طارق مطری ءَ تصدیق کتگ کہ اسرائیل سیکیورٹی انتظامات ءِ بندات ءَ چہ لبنانی دمگانی سرا ارش برجاہ اِنت ءُ کسے ہم نہ زانت کہ اسرائیل ءِ اصل عزائم ءُ منصوبہ چی اِنت۔ عرب میڈیا ءِ ردا لبنان ءِ نائب مزن وزیر ءَ گوشتگ کہ لبنانی فوج سلاہ جم کنگ ءِ سرا موثر انداز ءَ عمل کنگ ءَ اِنت۔ اے منصوبہ وتی اولی مراحل ءَ انت ءُ زوت سرجم کنگ بیت، بلے فوج ءِ وسائل کمی ءِ وڑا چیلنج ءِ دیمپانی انت۔ کوئٹہ ءَ تھانہ صدر ءِ حدود ءَ منو جان روڈ ءِ سرا زالبول ٹیچر ءِ کوش ءِ واردات ءِ سیریز کرائم انویسٹیگیشن ونگ ءَ مزنیں پیشرفت کنان ءَ مرکزی ملزم محمد جہانزیب دزگیر کتگ۔ چھاپہ ءِ نیام ءَ ملزم لیڈی چوک کلی جیو ءَ چہ دزگیر کنگ ءَ واردات ءَ کارمرز بوؤکیں موٹر سائیکل ءُ ہیلمٹ ہم برآمد کنگ بوتگ انت۔ بلوچستان حکومت ءِ نیمگ ءَ چہ چین ءَ چہ بہا زرتگیں 81 کروڑ کلدار ءِ مالیت ءِ 21 گرین ءُ پنک بس کراچی بندرگاہ ءَ رستگ انت، ہما کہ آؤکیں ماہ ءِ اول ءَ کوئٹہ ءُ تربت ءِ سڑکانی سرا ہلینگ بنت۔ محکمہ ٹرانسپورٹ بلوچستان ءِ ردا 17 بس کوئٹہ ءُ چار بس تربت ءَ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ تہا ہلینگ بنت۔ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ تجارتی چست ءُ ایراں سرجمیں وڑا بند انت۔ راہداری تجارت ہم معطل بوگ ءَ چہ ٹرک ءَ پریں ورد ءُ وراک ءِ اشیا ہراب بوگ بندات بوتگ انت۔ وزارت خارجہ ءِ بنشون ءِ ردا پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ دو نیمگی تجارت ءِ حجم 2 ارب ڈالر ءَ چہ گیش انت۔ موجودہ بندش ءِ سبب دوئیں نیمگ ءَ چہ تاجر ءُ ٹرانسپورٹرز شدید تاوان ءِ دیمپانی انت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ ملکی سلامتی ءِ ہچ وڑیں ہلاف ورزی ءِ سرا مئے رد عمل ترند بیت۔ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ جنگ بندی بوتگ، اگاں دوبر ہلاف ورزی بوت گڑا افغانستان ءَ پیش دئیگ بیت۔ ہچ وڑیں شدتی گل اوپار کنگ نہ بیت۔ محسن نقوی ءَ گوشتگ کہ اگاں ٹولی سلاہ چست کنت گڑا آئی ءِ ہلاف ایکشن زورگ بیت۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ پاکستان ءَ معاشی محاذ ءِ سرا خاصیں سوبمندی رستگ، گران نہادی ءِ شرح سنگل ڈیجٹ ءِ سرا اتکگ۔ چینی میڈیا ءَ وتی بیان ءَ دیان ءَ محمد اورنگزیب ءَ گوشتگ کہ سی پیک ءِ دومی مرحلہ ءَ پیشرفت بوتگ، چست ءُ ایر ءِ نوکیں موہ ہم زیر غور انت، ذخائر ڈھائی ماہ ءِ درآمدات ءِ ہاترا کافی انت۔ پاکستان ءِ مزنیں سطح ءِ ڈل کابل ءَ سر بوتگ۔ سفارتی بنشون ءِ ردا استیں تر ءُ تاب ءَ استیں کش ءُ چیل ءِ پیسرگیں شیڈول بوتگ۔ پاکستانی ڈل ءَ تہی کارانی وزارت ءِ سیالداریں واکدار ءُ ٹیکنیکل ٹیم ہوار انت۔ ڈل ءَ گوں افغان طالباناں گند ءُ نند بیت۔ سفارتی بنشون ءِ ردا استیں پاکستان ءُ افغانستان ءِ جنگ ءَ اداروکی جنگ بندی ءِ مذاکرات ءَ گوں ہچ سیادی نیست۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ آئی ءَ ہندوستان ءِ مزن وزیر ءَ گوں گوشتگ کہ پاکستان ءَ گوں جنگ مہ کن ءُ آئی ءِ بیپار ءَ ہوار جتائیں امور ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ دوئیں ملکانی نیام ءَ کش ءُ چیل مہ بیت۔ دیوالی مراگش ءَ چہ تران کنان ءَ ٹرمپ ءَ گوشتگ کہ پاکستان ءُ ہندوستان ءِ جنگ ءَ ہوار ہشت جنگ داشتگ۔ محکمہ موسمیات ءِ ردا ملک ءِ گیشتریں دمگاں موسم ہشک، وہدے کہ کوہانی دمگاں موسم سرد بوگ ءِ گمان انت۔ گلگت بلتستان ءُ آزاد کشمیر ءِ لہتیں جاہانی سرا ہور ءِ پیشگوشی کنگ بوتگ، وہدے کہ اسلام آباد، مری، گلگت ءُ بلوچستان ءِ اضلاع ءَ موسم ہشک ءُ سارت بوگ ءِ گمان۔